ኮሚሽን ሀገራዊ ምክክር ካብ ዝጣይሸት ሒዙ ብርክት ዝበሉ ስራሕቲ ተወጊኖም እዮም ኣብ ሃገርና ንዝተፈጠሩ ዘይመረዳዳኣት ብዘተ ንምፍታሕ እቲ ኮሚሽን ብዝተፈላለዩ መደባት ኣቢሉ ኩሉ ክፋል ሕብረተሰብ ጸገማቱ ንክፈትሕ መድረኻት እውን ከፊቱ እዩ ኣብ ክልል ትግራይ እውን ተመሳሳሊ ተግባራት ንምክያድ ትልምታት ሒዙ እናተንቀሳቀሰ ይርከብ ኣብ ክልል ትግራይ ብዝነበረ ኩነታት ካብቲ ሃገራዊ ዘተ ተገሊላ ዝጸንሐት ክልል ትግራይ ናዚ ዕድል ተረባሒት ክትኸውን ኣለዋ ክብል ምስ ጣብያና ጻንሒት ዝገበረ ሓላፊ ጉዳያት ፖለቲካ ውድብ ሹተንቤን ኣማኒኤል ሓለፎም ይገልጽ ሃገራዊ አጀንዳ وهجروا زتا نيش تيتقلل لا تقرأ بتلنا رزقم بتلنا رجونسي بوزح تصادفوا يناري خزي أدلى والخنول الجزء بفلاحة التنار خينات وتتن مكرن خرف الخيل حسابي القرب له لزته له بقصلت له مفتحي لمصلو اغباب لمكياد صراحه تجمير له ناشونال ديالوج بوليتيكال ايكونوميكال سوشيال صقمات كفتح كشاب مصا اتوزبي تاكيو اتيمور بنقحت تساتفو اندحر خيدو ኣብ ትግራይ ጥራሕ ይኾነ ኣብ መላእ ሃገርና እውን ቀጻል ሰላሚ ምርግጋዕ ኢላ ስራሕ ይኮን ኣብዚ ድማ ከም ህዝቢ ንቑሕ ተሳትፎ ገብርሎ ኣብ ክልል ትግራይ ዝርከባ ውድባት ፖለቲካ እውን ረብሓ ህዝቢ መሰረት ዝገበረ ኣወዳድባ እንተሃልይወን እቲ ኮሚሽን ንምስራሕ ዝተለሞም ትልምታት ንምዕዋት እጃመን ኮፍያ ጻውዒ ተቕሪቦም ፓርቲታት ብዙሕ ተበግሶይ ብዙሕ ድሌት ብልሎ كفال محبرسي انت مسريتن قالين تو جزائي بارتينا تقرأي لنا رجع حنو الدواتين قالين دماي شقونا يقف عمر يرنايلهم سلاموي بايت على الشوم لمكلاس لفترون الدواتين كأتن حنتي نينو بارتيا شو متنبين بارتي قالين دماي ناتنا حساب جزيهم لخدلو كنتاتينيو تعيكون له بقى اخلو تزبي كعرف له صقماتي اجنداتاتي بمزتاي بملزاوي يكفتح له لهم امينهم لابز ناشونال ديالوج كمصلهم حساهم قريصهم حزبي كزاته غيرهم مفتحات تعلشوا ناتغراي مفتحي ناتغراي سلام اقرا الى ወልሒ ጉንቦት ንዝካየድ ሃገራዊ መረጻ ውድምኩም እንታይ ዓይነት ምድላዋትና ገበረ ይርከብ ዜጋታት ክቦኦምን መሰለሙን ፈልዮም በኸመይ ክመርጹ ይግባእ ንዝብል ሕቶ ድማ ዝስዕብ መልሲ ሂብና ከም ውድብ ኣዊ አጀንዳ ለትዝቢ ቀጻሊ ድሕነት ይሕሱን ከረጋግጽ ልኽእል በመረጻን ጥራሕ ኢሉ ለኣምን ውድብ እዩ ጎንጽን ኩናትን ለኢንተርፊ ጽፍኣት ካልእ ነገር ልፈጥሮ ነገር የሌሉ لسرح ودبينينا بزي مسارات لما هاجران مرصا قصال هاجران مرصا او تግራይ كايد لويلنا نامن كافتو حزنا يلتلعنا اجندا لهزو كمسرات جميرو كللاوي تساتفو لمغبار بسو حيلي بماتيريال امدلاوينا نركب قصلتي سرحتي حمل الله خوينو مالتي خيدو جن تؤمنتنا بايتاك حز تزبنا سلام كركب تعينا كنقبر لنا هم ولكا هم بارتي اوزي تسمع معنا مرجع فصمو دينايك قبر لي ولو كحلف لي ولو اجندا مخانو تزبون اوزي امينو لمرجع كزجاجهم لله ودبات حساباتنا قريبا لمرز قالوا خنتات كفتر له إلنا نأمنينا